بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. دعوة قيمها بدن اي تي في صومالي جنال ميل كستود كجوكتان دنيا دعالة دا. السلام عليكم ورحمة الله وبركاته. دعوة قيمها بدن وكسو لوادا برنامج كيني شرعادي برشادة ومالك استوى تلاذا أسيتو سيدين كيمني استوديو صومالي جنال مقارة لندن. برنامج كاسو مركز تانكو سوى قادنا موضوع عن إسلام هاي برشادة وحي أقبتها باهي إني موضوع وحكو أغاتو. برنامج كنا ما أنت وحنا كسو قادم دون لارونتي موضوع آد مهم وا أو معناه شخصي أهان قف كستو مدة الصومالي هذا مهم وا برشة الصومالي هذا مهم وا دولتنا مهم وا مؤسسات كنا مهم وا قف كستو متقعنا جروب أنا مهم وا وحويان موضوع عليها صبر كأما أتكيسي قالوا لي في الصومالي إن كستو صبر كوا يه متقعنا عربي إن صبر كوا حنقولنا أما أتكيسي كوا إنه يه سرت كأنت ومظهو إنه معناه كله هرم مران oo ay u sabraan macnaha in si wax u baran lahayn si amoonkooda u sig lahayn sida ay ma taqaan nolol u abuuran lahayn say waxaan soo dhan wuxuu u baahan yahay sabir iyo adkaysi badan buu u baahan yahay oo adkaystaan sida ay uga bixi lahayn dhibaato ay ku jiraan iyaga oo ma taqaan u dul qaadanaya oo muujinaya adkaysi ah dib ayna jecleen oo adkaystaan iyaga ka shaqeynaya dhibkaasi u bedel lahayn marka sabirkaas oo runtiina muhiim ah oo Ilaahay subhanahu wa ta'ala quraanka siiyay sunnada nabiguna ahmeediisa inoo muujiyaan Soomaalida aad moodo markaan fiirnayna u yaqaanaan inuu yahay loo adkaysto dhibaatada qof ku dhacday xagga masaa'ibta ayaa waxaan maanta ku qaadan doonaa ku baran doonaa sabirku muxuu yahay imisa qaybood uu kala baxaa sabirku ma akhlaaq ba qof kasta ma taqaana uu yeelan karo oo ku soo dhasho mise waa wax la kasbado oo qofku u barto nataayista ama miraha ka dhalinaysa adkaysiga muxuu yahay Soomaalideena umadeena Soomaaliyeed dhibaatada ay ku jirto iyo ma taqaana waxa jira qaybtee dhan baa lagu oran karaa sabir la'aanta ama adkaysi la'aantu way ku leedahay wanaageedase haddii la helo ummadu ay macnaha sabir laga helo afraada iyo ururada iyo dawladda iyo wax dhan intee dhan bay ku yeelanaysaa ma taqaana saameynta marka intaas ayaan ku falanqayn doonaa maanta barnaamijkeena waxa inala jooga studio Somali Journal oo barnaamijkan uu soo diyaaro inaga la qayb galaya Sheikh Abdiweli Haaji Xuseen Sheikh Abdinaasir Sheikh Abdiweli Haaji Xuseen Sheikh Abdinaasir wuxuu wax ku soo bartay waddanka Soomaaliya isagoo ahaa dadkii ku soo bartay xalaqaadka masaajidda kana soo bartay luqada carabiga iyo fiqiga iyo mataqaana tafsiirka iyo axaadiista culimada Soomaaliyeed oo aad waweyn oo ay mataqaana ka mid yihiin Xaji Muhammad Cabdiraxmaan iyo Sayid Cali Sayid Axmed iyo Sheikh Xabiib oo ka mid ah culimada aad looga yaqaanay ee galbeedka Soomaaliya kadibna waddanka Liibiya ayuu wuxuu ka galay kulliyad ku taalo ee kulliyadda dacwada Islaamiga isagoo mataqaana kulliyadda ka qalinjabiyay marka ahayd 1997 متقنا دروسنا بحياة بحثي دير يو متقنا رماء إسلام كنا أقوم دراد أولي وجهد بدنجلي مرك كسو دو أن شيخ وان دوه محمد شيخ وأشكركم على هذه الاستضافة الكريمة إن شاء الله إله نحويد السنين إنه نوافجي وحمدي أن ينفتي أنا بأنفعه أن شيخ عبدولي معناها سبرته مرك معناها مدينا الصومالية أنا داواني سمركان فيرن هذا si ay u fahmaan horta sabirku muxuu yahay yani sabir nooqax ma nooc muayyan oo gaar ah mise wuxuu leeyahay macna guud oo caam ah oo dadku inay ogaadaan ay muhiim tahay alhamdulillahi alladhi bi ni'matihi tatimmu as-salihat wa bi fadlihi tatanazzalu al-khayrat wal barakat wa bi tawfiqihi tatahaqqaqu al-maqasid wal ghayat وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله الذي ختم الله به النبوات وعلى آله وأصحابه ومن تبعهم في سبيل المكرمات أما بعد سؤال محمد آذي ويدي سوى سؤال مهم صبر محليلا شيء البن مكي لبلابة دوائن أساس كيس إيه مفتاح يسا لغو بلابا الصبر ما دد ليلة ومصدر فعل كيسون او يهي صبر يصبر فهو صابر صبرا ومصدر كاس معني هي سونة ساد غيحي اسشكت واعت كيسي يشيق او لغو سقنادو عربتو وحي عادو لذا مركا لغة عربية دي حقشو افعاش وحي كسو رمبالان اما اي كسميان معاني ذا طبيعة ذا ولك وحاجة لها دي أينو مستر كان قادنو أينو بعض هوصر ورؤوني لانو الصبر
سمير أو بعض الهوس ربه وحونا قنايا دعرته عسارة شجر معروف دعربه الصبر نقنايا والكاد دعرت واشيء وحي نصوره سنة أبو قدردي يا مرت كذا أفكر جلس وجد كوقاني وكسب بوديو كل كا صبر حكى سوقاتين حقاس صبر كاسي وحسي ووحد جلك وطابنا يوم كنا ومعنوي شيء نفترض أي ديري سو كجو أضج إلى نفتي كقصبته حولني كشاعر كها لا تحسب المجد تمرا أنت آكله لن تبلغ المجد حتى تلعق الصبيرة لا تحسب المجد شرفت يجوشها أمرين تمرا أنت آكله تمر أضعون يسو يود فروش يأبح كوغل لن تبلغ المجد الشرف يقول ما قارسد لن ونفي استقبال جوكتا ولي قارب ميسد حتى تلعق إلى أد لفتو الصبيرة دعرتاس يعني إلى أد هول أضجشو وتكو صبرتو كل مرة أضيكتو قارب ميسد بولي ولكا صبر كو حكسو جيدا لقاهان ودعرتاس ويوا شيء أضج ونفتو آدي أضغو أضج ويان وقفك أولان وراضي كو أضكيستي سيدا هدو قفكو جيرتاد أو دعرتا أو بحضا لو عبسيه وكالده قصب يكول كاسي أي نقونا إيسا ولكا صبر كل غهان حق أيو كسو جيدا محمد مركا معنا قفكو حتى مركو كو أضكيستان أيو ونبسان أيو إنا لقد دريمي سوما صبر كل شيء هدي حتى وحي لقد دريمي ونبسان أيو صبر ملو ركرا نعم نعم يعني طيب عاد بني آدم كأيو وحيتها ضعيف وإله حشي بني آدم كضعيف نمين لغا أبوري كولكا إسوغو لغد دريميو حدنا وإنو أدكيستا وحالي الإمام أحمد رضي الله عنه يامركو الإماني أحمد بن حنبل المحدث الكبير والفقيه العظيم كان يئنو أنينا وتاهي بالشيخ حنونكي كولكا حديث بالوشيغي لله إمام أحمد ملائكتو حتى ويقوريسا حتى الأنين تاهاقن حتى ملائكتو ما يلفظ من قول إلا لديه رقيب عتيد فأمسك الإمام عن الأنين حتى مات وجوجيال للشيخ طاهدي وبستي وسكرة ولقي وجوجي كلك رضي الله عنه كلك قفك ويكم موقن وندريميا لكن وإنه الشيخ السعوده أوسن أرققحن سيدا قالن إسديلي سأم الدين تعايس ميلها عايس وكلا أبدا مركا معناه أنت أنه مركا السبر كأي أهمية سنة قرآن قرآن كأي سنة لسي أنه قالن محوق كلا بحسبكم قيبيه سبل إن وحيل أبو منصات سكتي إنتين أنهرت وحوق كلا بحق قارن إن إنه أدنو إنه أباره قرآن كي حديث كوا حاي كي يلاهدين مركزين إنه قيبيه سجلي دونا هذين تأسلوا قلانه سما إن قرآن كوا سبحان الله العظيم يعني ما دنا صبركوا آد يأد بأبو بلنتي وما دنا يوم ذي هرب والله فري آيات هو عجيب بدل محاكمة آيات مرة يتألقني اسم محمد هو يسوي جيدتي وكجرت سورة الزمر إله حوله سبحانه وتعالى بعد أعوذ بالله من الشيطان الرجيم إنما يوفى الصابرون أجرهم بغير حساب الله أكبر كو الصابرين تأيضا على كالصبرة مع سيادة كالصبرة قادث إلهي كالصبرة أجري قوضة ولو أوفنيا ولو أمشتريا بغير حساب حساب الآن إلهي من باقر وحي مذيهين محايير ويصو صبرين انت أصول شيء بكو صبرين محاك لتقو قرآن كله آية دورة سيئة صبر كهذا في سورة البقرة مركينو واستعينوا بالصبر والصلاة يعني هو تعبير قرآن أورنتي وقفك الجوجينية كالميستا هوليه إن وحي الدنيا هذا أنا ما أدويها كساب سنادان أما آخره بالصبر أتكيسي يو الصلاة يا صلاة صبر قد واسين وشيغن وأتكيسي يوقفك هدو صبر لهي دا تعليم ودوين أتكو صبرتو هدي أتجارة شوائن أتكو صبرتو ددك لرقن كيسي يباتدي سوائن أتكو صبرتو صبر كوال لغو مارما صلاة دونوام حي آيدو حيت لئي صلاة صلاة دونوام حي الوقوف أمام القوة العظمى التي تملك كل شيء ولا تنفد خزائنها أود دوين وحو البحي سطا يا خزنة ديدو أي مرنمة الاستاقسة
إياك نعبد وإياك نستعين وكلمات ويدي سنيسا نينك أليه سرجينا مهوغو قف بالخضوع ونادي ربك ياهو إن الكريم يجيب من ناداه كل كلا بلا شيء ما كلام مارمان واستعينوا بالصبر والصلاة علماء وحيس ويدين محاصبر كله ريسي أو صلاة لدميسي وحيلا ذن الصبر عام والصلاة خاصة صبر كوا عام شيء كستقط قبنا يسوع عبادية وناقة الدنيا آخر من تدونا كسر بصنا الصبر بوبهين الصبر في جميع الأعمال مرغوب فيه وصاحبه محمود عمل كستقط قبنا الصبر لتماذا قط شيء سكتة إنك عمل كصبر علي ما دنو أمانية كل كساسة صبر كله رسالات وخاص كلك حتى إن تسكر محمد حديث كي مسلم كويلة دارا نبي وحوري صلى الله عليه وآله وسلم والصلاة نور والصبر ضياء صلاة ونور بالنبي عليه الصلاة والسلام الدنيا خرب يكون نور والصبر ضياء أتكيس بنواب إفتين وين قولك الضياء هو مصدر النور نور حقيبه كي ماذا ضياء هو الذي جعل الشمس ضياء والقمر نورا نورا قولك العدوى يلا هو يأ وصير شغان سيالك حديقة لشقية بيضا كقاتان هي إفتينك يضو قولك صاحبة الضياء والقمر نورا قولك الضياء هنا هو نور سيدا صبرك له الرئيسي او انو تسنية انو صبرك وحو الباب كوية لقاهم معرمان حديث كاو حاكله النبي صلى الله عليه وعلى آله وسلم من تصبر يصبره الله صبت اللي رادو عربي تفعل وحي انو تسنية شيء كلف هذا وقفك اسكو كلف ايو يعني شو اساسي وان قردونا حكس بشرة وايه marka kulli runtii ina asaas sheegtay yani hadiista iyo quraanka aad bay sabarka ilaahay uga hadlo u baanta naxam marka maxaad isoodan kartaa qaybiisa madaw soo koobay maxaad noo soo aan sabirku culimadu waxay leeyeen saddex qaybood ayuu qaybsamaa yani waxaan arintaa lagu ogaaday al istiqra raacida macna kulkii la baaray saddexda kama baxo as-sabru ala ta'at ta'atku lagu sabro صلاة دي سونكي زكادي حجكي الأمر بالمعروف وينهي عن وهل من جرى أتكون صبرته وأنت موش هيدي والصبر عن المعاصي يا معاصي أتكون صبرته أيضا إذا نفتي وحيدوني سأني دبارة الموقت قلك طاعدينا كل صبر معصية دينا حفة النار بالشهوات وحفة الجنة بالمكاره جنة وحي نفط على ضياء الوهر اللي صلاة دي ينادك عبد حلي وصانكي زكادي حجكي نارتين محل وهر اللي وحي نفط جعلاته إنه قف يسكبر الجيرة وحلبة وسوي حب إيج والك الصبر على الطاعات كو إن الطاعة أنت النوش هكوا صبرته شيخ أوي رحمه الله ولنجري أو يوسف عمر رياو حلقة شيخ وحول أن الإمواي وعمري أن الإمواي صلاة دينا الإمواي ذي بقول ولك وين غف ضعها دائما هالنقطة معروفها وين كل صبرة مع سيدنا وين كل صبرة وهذا الاتي مقاوني يا دمر يا خمر يا ظلم وحام منك يتعفف وكذا رانا يا تصدحنا ما هي الصبر على الأقدار على المصائب على النوازل قف وين كل صبرة مقادير تلاهي يوحي كوي من يأه أنا وناجي سكوك وأركي سويني وفي عيني أثنين تاني صدق ضاق غيبات يو غيب سما صبركو وحان أوين من تطاع على الغص صبر يأفضل بدن حيا للبوجي بيدو لا ذهي الفعل والكف إن الشيء فشل صرادي تكتو أتصان تؤد زكدي حجكي هي الكف النفط هذا أذكره يبتني وحكة تكتو لبلاه سوله وجهك الفعل والكف مرك أنت غيبهن مرك هذا أن دولي استغنوا ما أوران كرنا قيبهن وقيبها مسلمين تصبر كنت وياه مركي مسلم لقاه الله يب ومتقنا إله رميجي وآخر رميسن وقدر رميسن لكن مركي لقاه الله يو صبرك كأخلاق عامة وبن أنا كرنا حيسا ملا ملا ده كروا واحد بن أنا كرنا حيو رمرك يو حق واحد برشة يبحث العلمية
iyo adduunka noloshiisa in la hagaajisto laftada sabrkeeda meesha iyada laftooda ku jiraayo waa midka sirta ah ee keenay inay dad aan muslimiin ahayn ay adduunka ay hogaamiyaan wax walbaba ma la odhan karaa taas runtii saas sheegtay sabrku waa macnaha waa khuluqaas ummad kasta ka ummad ahaan iyo qof kasta qof ahaan ama muslim ha ahaado ama masiixi ahaado ama wathani ha ahaado wuu u baahan yahay maxaa yeele hadduu qofku adkaysi lahayn wuxuu hirgadii ma soconayo هذه حسوسية إمك مثال أو هان أنا أصو قادنا هنطا مسلمين تقال الله وحاجر حديث كي يالا صحيح ومسلم يا إمام أحمد به وحاوري صحابي قال هذا مستورد القرشي صحابي قال سمارين وحوري سمعت رسول الله صلى الله عليه وآله وسلم وهو عند عمرو بن العاص وحاكل كان لفر يا عمر وصحابي وين اسناها والوية قال نرقع عربته أغس ياصل إير أغو عقل إير inuu ahaa oo dagaalo muhiim aan xilliga nabiga iyo masar waa ninka furtay badii sharaf intaas ugu filan camar oo la joogaya wuxuu nabiga waxaan maqlay yaquul taqumu alqiyamatu warrumu aktharu nnas waa xadiis cajiib ibn axmedu dadku waa inay fahmaan taqumu alqiyamatu way dhici doonta qiyaamadu warrumu xaal reer rum rumtu waa yurub waa reer galbeedka waa yurub aktharu nnaasi dadkay ugu badan yihiin bu nabigu iyagoo dadka waxaa ugu badan buu yihi يورب كلك عمر وحكوا لي أبصر ما تقول يا مستورد وروح الله بكفر ثم النبي قال كم غشي قال أقول ما سمعت من رسول الله صلى الله عليه وآله وسلم أنا أقول النبي كم غلبه ورني يا ابني يقول استاي كرانا مجنا حديث كنت أذكر لنا لكن عمر بقى تمرك ونوينها الدون كرواي نك حبشي أدرى قريش سي أصحابتي وسو علي سو علي دبلوماسي علوس بوحا دبلوماسي علوس سياسي لكن وحا عقلي يا علمي يا سياسة بكبذي جعفر ابن أبي طالب كل كان وكي سوى وحبا أو ذا النسوان نقضي وحيري لئن قلت ذلك إن فيهم لخصالا أربعا بولي هذا المستوري يا حديث كان نبيك سوى رسي النوان فسيري يا بلوحا وحا كياني أفر سفو إن فيهم لخصالا أربعة أفر سفو إليهم بولي إنهم لأحلم الناس عند فتنة مركة فتنة ما ضدك هو أود القاد بذا هو ينبو وسي دبلوماسي وعير عايرة وحلنا يعني يوحي ودرا برنا يان كو كو ومدو كوبات وهم أسرع الناس إفاقة بعد مصيبة أسرع الناس إفاقة سومي رابدي سو توسيدك هو أود أخصد ضدك بعد مصيبة مركة مصيبة كل عام لا أنا ترتب ترتيب بوكل السيبة يا وحلنا يان تصالي يورب إمي قال إحنا سنة كور حاجة جوكتي برلين تطبروح لهذا إمي قال إكتوا سومري جرمالكا بل كاد يلا لسيما يورب ويبا باليدي والدقال كي يقدم بيه كنتن مليون لغو قدرو إمي كان ممو ديد إنو ولي قد باتو كان عادي أسرع الناس إفاقة بعد مصيبة هو كي مصيبة كل عضو اسمع لك تانو مؤياني دي بي ماركتي إسو أبابولان وأوشكهم كرة بعد فرة ummad oo ugu soo hadana rugaal cilmi badan way markii ka jabaan oo inta soo jeebay muslimiintu ay jabisay xuruub saliibiya waad ogeyd hadana ko boo soo noqday dheer ay ku aqalaysan iyo ko dhulkeeni haysta haysta oo wuxuu yiri ko kaabo isoo abaabulan wa khayrun nasi limiskinin wa yatiimin wa dha'ifin wa armala wa waxin maanta ahmed arkayno kuwa dadka ugu wanaagsan weeyaan mu limiskiin oo qofka miskiinka وأرملة ناقة عن منك لحين ويتيم من عرورة أقونت أو ضعيف قفك تقدر أنك هو ناقص ويام بواحد ما تعرف يسد جابان يشين هي وحق حوته وعرية هل كان كذا تو واحد يقول حوتين جريس كمان أنت تقول وارك سائر قبل المصروف اللي الدوين اللي مال الدجيني وحول عمركم أنت إلي وخامسة حسنة جميلة سفكر الشنات وناقص ويليهم بول وأمنعهم أي وأمنع الناس من ظلم الملوك دكتاتور ما أقبل يعني دكتاتور ما أقبل يعني بقرياش الظلم هذا هو أوهر استاجس بدن ويان وكان علماء حديث كلا وكم على يانا وحد عكرتا أنا بقرياش هو قبنا يا وإنك أنا قديم مركي قرن وايو دق أيون بالله مظهر بالوك عون سكتي أما وحد عكرتا بين هذا يعني أم لها أي كما كور استاجن بقرياشة دائما كأفريقيا يا عرب طاي وحق الإنسان كل شيء كاني ورجوله ياك أيوم أبلنتها شنتا مركز سوي هذا حديث مسلم كويا آه كتاب كان هكذا ظهر الجيوس له الدين الأيومين وكويا له الله أكبر والبين توه حنكو قدري محمد الغزالي المعاصر محمد الغزالي صقة يا كتاب كسل دستور الوحدة الثقافية وكتاب مهم جدا أيوك صقاتي وقاوحول تعليق بكبحي
إذا كان المرء يبيت في دمشق أو بغداد أو إسطنبول عواصم العواصم الثلاثة للخلافات الثلاثة الكبرى غير آمن على دمه وماله ويبيت في لندن وباريس وواشنطن وسوشيخ هذا كما سوحي مستريح البال والقلب فمن يعطيه الرب قيادة الإنسانية من يعطيه الرب قيادة الإنسانية ويقر الأمور في يده بشكل يوكاس هذه بغداد يدي مشق إسطنبول هذا النفط هذه مالك هي أمن وهي أود لندن يا باريس يا واشنطن هذه قصة حن واحد بعض رجال كع وآمن كع إلى هي هو قال قبل أن هو دي بيجاب مر كان في إنه هذا أسباب تعشقتي وصبرك أوهري نعم أوهري نعم وأسباب تكنت أدونك عمرادس إنه هرم مرة أدونك ما تقع نقفك وعمراء أدونك هو جميع وأنا مدل الحرب الإسلام كنا قاتان يو توضي هرب ليه رصد الله حبي لحرينا إلهي على قديسي آخر الرومانسية لحرينا أنا يتنا قاتان رياضة نوع عنو كلا مر كانت فيرشو برشيدنا الصوماليات مر كانت فيرشو يعني هذا ما أنت جودان إسلام كوا إسكت جمل ما هذا سؤال كرتها معناه الصومالي ده أتكيسجا على مستوى شخصي أما قوس أما جروب ورا أما ديجانو أما مامل معناها ودرت أرن أتسلى هذا يحدث ويو أنت الله صبري يا اللي سيبيها بدنا ولا حلي سيد هذا كنت ماشي كونه كلامي كرت مغ رودي سان شيء بني آدم كو هدي الصبر كوايو وح الله وح هرجل ياي مجد إجا بيسسك أوكله حول النبي صلى الله عليه وآله وسلم لا يفرك مؤمن مؤمنة نيك مؤمن كه أضيقي هي يصنعين قبل ليس مؤمنة ضاع يفرق بمعنى لا يبغض إن كره منها خلقا رضي منها آخر هذا طبيعي كل نوع طبيعي كريم ناكسن عرورتي بيكو كرين دركي بيكو ميدي قريقي بيكو شقالين والصبر قلك قرآن كل نبي قلنا صحينا يوعاشروهن بالمعروف بالمعروف فإن كرهتموهن فعسى أن تكرهوا شيئا وهو خير له ويجعل الله فيه خيرا كثيرا بل أيضا كور وردو مركونا كور رغم هدي أن أعلان هدك دقينا فعسى وحلقيا بأن أن تكرهوا شيئا ناس شيئا نعيسا ويجعل الله فيه خيرا كثيرا وإله خير بضا سيد عمر واكيري وهل بنيت البيوت هل لم تبنى البيوت إلا على الحب قريها ما جعلوا ما لقول سامي وإن المودة يا رحمة ماشي تالو أي تالو أو صبر أو ماشي يمادا كلك إلهي بس دع إن أمري سبحانه وتعالى وحان الله رجب ذن وأنت الصبرين أما يلا إسلامتي طبيعي هذا يسكو هذا التعرور في عنه وأنا أحسن إلهي وكسي أما يسبد المارث هوين يدي وكوي مدي كلك أرين تصبر كوا الله قبل مار مار هدي قويس تهي يهدي أي قفطة يهدي أي دولة ذو أي تهيبة دولة دا كسو قاد محمد كتب عليكم القتال وهو كره لكم وهو كره لكم نفت وين عبته وعسى أن تكرهوا شيئا وهو خير لكم أصحابته وجهادين نبي أذير كبال الدلي صد النبض بأحد دوقيستي الكيسي بابر لك الجبي صلى الله عليه وآله وسلم لكن وهو خير لكم حي قال إني عزي أي قاران أو إسلام كأكروس وقاضان أو وقت كوبان إسلام كأدوك كفافيان وعسى أن تكرهوا شيئا وهو شر لكم وعسى أن تحبوا شيئا وهو شر لكم إن سيج على طان لكن وشر ذي وما حي إذا أحببت الراحة والدع سيدا ما أنت إسلام كوي هاي راحة ذي بالجع على يستي يركتي دقال كنا فرها لقى قاضي شربوا إذن يهي محاد على إنه أسفل سافلينك أي نقل لي وإلهي وأعدوا لهم ما استطعتم من قوة ومن رباط الخيل ترهبون به عدو الله وعدوكم إسلام كي كلكم كفر يستي جهاد كي يا صبر كي أتكيسي كي وواي وهذا عليك كي يسكسوا النغدان وعدو قودي أي إلا وان ودل أفول ما ترك قوم الجهاد أبو بكر إلا ذل مركا دي عن صبر كافرنا مركا صبركو شدي سبب وأخلاق سوما مركا ميا لورشا وقفك سو صابرون بس كسر رشا زوجها الله برتا وقفك أبها نمو برتا وسؤال في عن رنتي أبورك هراء إلهي بعضك أبورا سبحانه وتعالى ضد طبع في عن بالو أبورا ضد لكن وح والبوح أبدينها أكوي ما تكسب
سيدا حديث كان مكي لأسيقين من تصبر يصبره الله نينك إسا سبرتيا أدكيستي إلهي با أدكيستي أنا يؤدو والذين جاهدوا فينا لنهدي أنهم صبر الله مركا أدوك الدلاش إلهي با قعنتك وقبان سبحانه وتعالى ولكن وحي تاسي نفسينا سأينو صبر وكسب يو وحي أولا رضمين يو حديثك سيوة ذي وحي وحديث صحيح وما أعطي أحد عطاء خيرا من الصبر وما أعطي الله مسيو قفنا وسينتي محيكو من أبورك والله كنت مهدا لكن إنو برتنا أودد على مركز صالو قسين هي وما أعطي أحد عطاء خيرا من الصبر وحكروك ودرينا انتنا كنتك انتن حديثك كلا أبو سهيب ووريي حديثك كلا أبو سعيد الخدري باوريي عجبا لأمر المؤمن نبي قال كيابي عليه الصلاة والسلام مفعول مطلق بلا أعجب عجبا أما إعجب وضغوا بالله أبا عجبا لنياب لأمر المؤمن إن أمره كله له خير أمر كيسو ونقوي إن أصابته سراء شكر فكان خيرا له هدي ونقوي النعمة عافمات يمال يعثور يحلبوها لدي الحمد لله بأنه أليه سيبو حسوسا خير بأوتاي وإن أصابته ضراء صبر فكان خيرا له هدي أقول إبها لنا عذر عيد دقال يبلا يوحص وما إليك جروك له صبر صبر وإنه أتكستاه ونفتي سكو قصبا فكان خيرا له كلك صبرك أغم مهم سنة وحاوي قفك إلهي سبحانه وتعالى أبا المرين أيو وإنه كسب لا قفك ووحيها ولا يمادو ما دام شيخ عبدي تهي النعمة وين قفك إلهي إنه صبر سيو داو داش قيمها بلاسي او فاليستان قف كستان او غفاليستو ما حد سوران كرتا صبرك ولو كسبان كرا او قف كادو سميهو كو عاونيس انو صبرك لا يماد ما انت بو كبلاو صبرك لبا حقيقه او واوين ايو محمد العسكين هي او اه ان لا اوغادو هورتا لبا حقيقه او واوين واوين وام هي حقيقه او هريساي وين قفكو اوغادو دارتن مانتا إنو جوغنا إني تا إني ناهين دارو جزاء وقرار إني ناهين دارتي أبال مرنتي يو سوغنان شاها معها إما حي تهي دارو امتحان وتجارب ودار لإسكو امتحان أيو أو تجربة يو قفك إنو صومر أي أباهن تهي قفك إنتا أونو ليهين أوحو مرأي ها تجربة ينك لدوان كل خير بالوغ امتحان أيو وراك وينو شكر جلي يمادو كل مصيبين يدباتوا ايا لغو امتحان ايا كلكا وحاويان ارينتا هرتو وانا من دكوبات اوغاتو وان تصبروا وتتقوا فان ذلك من عزم الامور مدك لو ادويدي وان هرتو سيدا كو اوغان اني تاي دار امتحان وابتلاء كلكا نينكا كو غوليسن اي وحاوي قفكا اسو دياريا انو امتحانكا كو غوليستو قفك وا انو اوغاد انتو ادونكا كو نول يحي إنه دار امتحان وكجرة وسن كجرين دار راحوا يداروا يعني استقرار وسن كسنانين كل قوانين يسود دياري إنه كقول يستو امتحان كوامد مدة كله إلا بعض إيمان كله بده وين امتحان مرة والله بيو إلهي وقيه لكن وين ظاهر كأدون خلاص يوسف حسق في لوقا قبل مريو يمكن دوقف كله صاحبه صاحبتين مريض وحد كحقي جين كرتاؤن dibaatooyinka ku soo mara iyo waqti dheer dibaad qiimeynaysa qofka halka marka aad baahato dibaato ay jirto haduu qofkii ku garab galo oo ku garab istaago waxaad garanaysaa inuu sadiiqun xamiim saaxiibtinimo dhaba laakiin marka aad wanaaga ku jirto haduu saaxiib kula yahay marka uu tago oo ka tago waxaad garan saaxiibtinimadaas inaynan iimaankiina waa sidaas oo kale rabbi wuxuu leeyahay alif lam mim ahasiba an-nasu an yutraku an yaqulu amanna wa hum la yuftanun وحي أمالان يعني لغو دينيو كاليو مؤمنين بانهاي ولقد فتن الذين فلا يعلمن الله الذين صدقوا ولا يعلمن الكاذبين كل قاسو إلهي كالو قاد لهو أجيهاي غيبيا لكن نعمة إلهي وحاكم إذ إلهي قفك كوبا أبال مريو حسن فالين وكاسال لأغانا يعني مثال دين أسوق هذا مثلا مثال ير نبي قد درجة كجر السلام كد درجة ما شاء الله بدوا نبي إبراهيم محو صامري امتحانك ولا إيمانك خليل محو قارهين وقاروها خليل الرحمن لكن محو قاري امتحان وإذي ابتلى إبراهيم ربه
بكلمات فأتمهن هلو امتحاني وحوجو غي عراق وفرته لما قال أور ليلة الناصرية كله سي تاريخ ذو شاقي ضدك وحوارك مشركين آبه وهو الرأيو توحيدك بأوية علي ضبي أشتذين وحيلا أما كان نقو أما كقبين وحولي كمان نقونا يقول أنا أصبر على التوحيد وعلى رضا ربي كل كيدبك يقول هذه النتيجة ما هي نقطي قلنا يا نار كوني يا نار كوني بردا وسلاما على إبراهيم سقط لحفل يوي ما دين هلك وحولي وأعتزلكم ما تعبدون وما تدعون من دون لو حوك قاصدين وكهجر هذا ماشم إهل كاجي دتك تقتك ترى ما دكت هدي وحيو بهنطاي صبر يا طبر أضيق وتجي تركي قوم مري سوري قوم مري أردن قوم مري فلسطين وتجي أردن لود بوك قتقو على رؤها فلسطين مركو تجي الكاسود تجي هدنا وكذي سعر مصر أيوة تجي صاريق الحشري تو مصر إنه سجوا مصر أكيد امتحانك وقال يا قبل لي سأل مالك هين سارة نينك بقر كقبل بروح صميه مصر ردت إسكا أفريكان وما ذبكوا قمحي هاي بعد دقجري وقباط الله نجينا معه إلهي بكل كوك عندك تاجب وأكيد فالج بكل عي وجريري كل كعبر لي رادو هاجر أبو سيو اللي قرر عليه وقبر لنا كوك خدميس طبعا سنة كدي بصور نتسوى حول بضم وطي قبر لي هاجر صار وحكيت الأروين وجبوني إبراهيم والمأذر بل قبر أن تلاطع إسماعيل بقى وأنت إسماعيل بين الشيء إسماعيل مر كذا شيء محامر لوسي هذا إنه جاية حجاز وإسماعيل يهودي هاجر وحيوطان وحيرو تيمرا اي وحيرو بي يا نوقتي يا سيدي ابراهيم وكل غاقينتو اللي ماشي كعبد وكل ما رسنا الهي بالين كتغي مركو كلب دو اكيد دعادي كليدي ربنا اني اسكنت من ذريتي بواد غير ذي زرع عند بيتك المحرم اجددنا ربنا ليقيموا الصلاه سيسند اذن فاجعل افئده من الناس تهوي تانو كغوريست قبلنا مؤمنات بهذا وكاك بشي واكيد قستي الهي بركي مركي إسماعيل أو فلما بلغ معه جورع السعي هذا نقول كوحوجا قال حلق الوجه عيالك بس يديره قرب أردي جورع يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ما قال يا أبا تفعل ستجدني إن شاء الله من الصابرين كل كودي فلما أسلم وتله للجبين نقول كي هو قال سمينا ولنا عوسحي وناديناه يا إبراهيم قد صدقت الرؤيا إن كذلك النجل وفديناه بذبح عظيم ثانو كوكو ليستي ما هذا نتمد ورد كعبة الإسبانية كذي هل كيف مكيمد وبراغ الألكسنجر على يدور دشام مكيمنا يا حجاز أبا ميرا لسنا معما وكل الإسي وإذ يرفع إبراهيم القواعد من البيت وإسماعيل لبنين وكلي ومال سحراء قوري كالإسي بلد موفرسو كل الكذا دركتي ثانو كوكو ليستي وليسي ما حاتم الدين تاسي مركي محمد العلي وقول استمتعانك ما حاكم كان علي وإذ ابتلى إبراهيم ربه بكلمات فأتمهن والله ما يستري قال إني جاعلك للناس إماما إمك إمام بانت علينا شهادة قاعدة يعني شهادة إلهي ما شهادة سي فأتمهن ما حاكم ما جاءوا ما يستري ضدك إمام بانو كاغد لقلنا مسجد كيو لسينا محا إمام لو قلت يشن تقاردوك مساجد كنت الله وإنه كزي جسده بركو وابال مرنتي صبر كي وابال مرنتي صبر كي قيبها قدد وكسهم مريب البولا مركا هديئان متقنا صبر كي محاك لنا ومرع هذا سوكو بي صلومتي كل كي يقف وصبر وصينو الشيقين وهلي يا أبال قدكس وهلي نبي الله إبراهيم وحكلو عن دون أنت روح كل شيء قصير وكوبان وكله حفيد كيسي وينا يوسف ويوسف سنة امتحان كسرقون صمري السقوا يربي هو يدي اللي متوفى فلسطين بيجوا أنا النبي الله عبد الجليل يربي سكت لقنا جرو مساكين بهاي هو يدي بعد ما تي وحير مركو جوين ولا ليه باش يقول السماء أبوهن تك قاتم عالكي والقوه في غيابة الجب عالكي سو خجرا قلص عطاو تمضى ويسو قاتنا أدم بكنكتين سوقي مصر أدونت الوي يبيني العقير وشروه بثمان بقسين دراهم معدودة وكانوا فيه من الزاهدين رئيس الوزراء عزيز مصر وحكري رئيس الوزراء بقر كما قولي قيسي مركو تقين وحوس ناكتي أو دمارت ماشا لقصة لذيب منكي كل كي النبي قلبي يضل أقوى ناكسي وحوري يوسف الكريم ابن الكريم
ابن الكريم ابن الكريم نبي الله يوسف ابن نبي الله يعقوب ابن نبي الله إسحاق ابن نبي الله إبراهيم استغوا صحابة لتهم قالت ما جزاء من أراد بأهلك سوءا إلا أن يسجن أو عذاب أليم ودي إذا يصنع حبسي ودورتي ربي السجن أحب إلي مما يدعونني إليه وإلا تصرف عني كيدهن أصب إليهن وأكن من الجاهلين حبسي يبقى لي ما هاتوا الضبادي يبلو فلبث في السجن بضع سنين سنظر كجري بأور سنة ضبع سنين وحكا بضم كجري عليك محا ماشا أقول كي سورة يوسف قال يرتو إني أخستها كوانا أكسن محوية لي سدح شيء عامل بدينه دين تيسوه كو عمل فالهورت وعامل له ونأشقي وهيني وحاسكو ما يجرين لمن كي حبسك الله قال بحكور يا صاحبي السجن دعوة أغياري دعوة أغياري أرباب متفرقون خير أم الله الواحد القهار ما تعبدون من دونه إلا أسماء سميتمها أنتم وآباؤكم ما نزل الله بها من إن الحكم إلا لله أمر أن لا تعبدوا إلا إياه ذلك الدين القيم ولكن أكثر الناس لا يعلم حوان كوضا كدمنا ولاله أوكي أنت يغما صوقا بنا قصلا أنت صوت صبر مركو السماية بغرك وحولي وقال الملك توني به أستخلصه إنك الله إيه كان أبو نفتي إذا أستافق عليه السلام إنك صيحك السورانية فلما كلمه قال إنك اليوم لدينا مكين أمين قال اجعلني على خزائن الأرض إني حفيظ وكذلك مكنا ليوسف في الأرض ركب عن مكة مني يتبوأ منها حيث يشاء ركب عن رهاس أيوه هلي ما هكلو كم إذا يدبك ولا هي وجهستين وسكعفي وحاسو لما وكدم ميس يعني كل كي دم بقر بمشي كان غضي يحون غضي الكل في الكل سجى ماشي مسؤول العامر الناهي دي الرسول إذا هاي بونا مركب مرها صبرك مركب هالكاس مرها صبركو يوقفكو ولي بحلو قبها يا مركب دباتو هاي سو إنه سنس ضعيف النين وكيف إذا سمعت أنت وهاوش وضوائنه أنت صبركو جل وينه هاوشينا هو ذا سيدنا يوسف كان انت انا كب حسين داوداش حسين متقنا هل موقف بان دوني انت موقفك معناها هذا وقتي مركه قفكه او هريان سنينا وحنا كوسنينا قفكه انه اسكا غابيو ان تي في او تليفونك او نغلا سوده مركه قفكه او هريان ان شاء الله السلام عليكم مركه هدي انت موقفك شيغين ان ولابنو معناها الله سبحانه وتعالى قران كيس ايد قران كيت المؤمنين الى الله يا ايها الذين امنوا اصبروا وصابروا مؤمنين تيو صبر صبر كان كولا ترتما بحالي دك ان غلط هين ويان صبر كولا ترتما ترتم كو غلا صبرك ورابد وتق الله سيده marka aad oran lahayd marka taa feeriso صبر keenna iyo sabirka kale ee dadka raba inay xataa adigu qabsadaan ama hantida dhacaan ay u galeeyaan ay ma taqaana ay saydantoodu u gaaraan meelahay marayaan sidoo dadku u kasbanayaan taaso kale maxaad dheelay dalkaad oo soo taaso kale walaal waxaan oranayna ayad ajiibad soo qabtay iminkoo laba ficil bay kaantay isbiru wa sabra wa sabiruna wa la sabirta ma oo ka sabir badi idinku waa mufaala halka maxay dal ku xid wa raabidu diyar ku ahada meelaha adagu idinka imanayo maxaa kanu ka damisay wattaqullah inta isku dara as-sabru wal musabaratu war ribatu wa taqwallah inta soo dhan qofku markuu isku daro maaha sabir kaliya in geenad timaado انت مركي قفكو اولي ما دم حقيقة لعلكم تفلحون انا دليباني سان قفكو انت سوى مكلا مارمان سبرين قيونو كل دون ما يأبد صبركو مرا ايو له لكن صبر كربتي هو انو قفكو صبرا او اله اوي او صبرا او عدقو او كالصبر بذيا او تسيادتك كحرن صبركو مرا اوليه وشي مهمة جدا جدا ولكا حقيقة دي وحين قولي سان قفكو انو ليبانو وقولي إن شاء الله لينك التلفون كان قبلنا هل قفان كان قبلنا وفرصة سننا السلام عليكم السلام عليكم السلام عليكم وعليكم السلام ورحمة الله وعليكم السلام ورحمة الله وبركاته هاول المغاة هاول المغاة يديق محمد هكذا نغسوا يصدقوا شلو الكلام محمد كبيرون للبرامج كديق وأنا أقول لك أن أنا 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 أقول لك
فإذا الذي بينك وبينه عداوة كأنه ولي حميم وما يلقاها إلا الذين صبروا وما يلقاها إلا ذو حظ عظيم يا هذا ندور استغنوا ما سنبو إلى هيدي الحسنة وناقية ولا السيئة قيمها أنكم سن نتيجة هان يمرنا ادفع بالتي هي أحسن قفك ربكو قيستا كدفع أو كربتو وناق بدن وتيس كوناق بدن كل كسد حاله دوقف لبهتك ولي ما ضيع قفك وبنسد حاله وما هي أن يدافع سيئته بسيئة مثلها إن تكد دفاع حق بعض الأذى حمانتو أكل كد وجزاء سيئة سيئة مثلها ما هتاك في عن أن تعفو عن إن تكعف ذو فمن عفا وأصلح فأجره على الله تام عكسي في عن بالتي هي أحسن ما هتاك في عن أن تجزيه بالإحسان إليه إن هذا السما فل بإحسان فإذا الذي بينك وبينه عداوة كأنه ولي حميم قفك نفتي سوى سود قيسا كالسوني وهليا وهو أرك يقف كان يقف جلة إنه يهيء كل كا يا هلا مركتاس منها كتلنا يا هلا وما يرقها الله ما كل ميو فعلك حلقة عبير مجهول إلا الذين صبروا كوا الصبر إما الله كل ميا لا بد أن يكون شيء كلا بحب حب إن رمت يقول كذا توجي جميل كريم لكن وما يرقها إلا الذين صابر بوها يعني صابر وما يلقاها إلا ذو حظ عظيم قفل فوين كله سبر حديث يدات ما توها كف في عم بمجرو الله سيو ما بمجرو الله سيو وكان محولي آياته كلكم فسيري حسن البسر نينك لنا وحولي ما من جرعة أعظم من جرعة حلم عند غضب ومن جرعة صبر عند مصيبة ومعناه ذي هاي مجربو روح قرار او لعبو او كوين دلقاب قف كلكو عروضه سوى فلين كرا اما الصبر روح كوين قف كمركي مصيبة كل عضو ولا بجر عضوض وقرار اللي بهينا اللي غضوه قولك وح كوين مجربو قف لقاع علي سيداني قاسو كالي برامج برامج وقت سوى شيخ لما هذي مركا محاد سومالي دا كورت دار منيت وح كير دقيقات اذي و سوى كوبي سومالي وح انكولا دردار ميا دردارن كي امام علي هذا الكوبان عشان دردارنا وحول امام علي رضي الله تعالى عنه احفظوا عني خمسا لو شددتم إليها المطايا لم تظفروا بمثلها وشان شيء حفظ بوله هداد قيل إيو فرد أوف وشان إذن هلينين لا يرجون أحدكم إلا ربه وفنا ما حان ربك هيوسف لنن بوي من استعان بغير الله في طلب فإن ناصره عجز وخذلان إله غير كن يوحو يستعبك عيد الدر وخساري ولا يخافن أحدكم إلا ذنبه لبا مد اللباد يعني تلباد نولا بدم بقاق ونكعب سبوري دم بقاقا واحد كسبت هليسا واحد كسبت أيد هليسا سيد عمر ماركو لمن يحلق وريي إنو يلي وما بي حذار الموت إني لميت ولكن حذار الذنب يتبعه الذنب قيريك ما عبصني بدوان لمن لكن وحا كبقى يا بور دم بقاق دم يكذب قيني وسيد عمر رضي الله تعالى عنه مد سدحات تي سدحات وحيري ولا يستحي أحدكم أن يعلم إذا لم يتعلم متكي يوسن كحشون إنه وحبرت هذا يوسن وح هوري يوسن ها أبرن أبرن إنه إنك يشاجن مع المحبرتي حتى المقبرة أنت القبر يكجل وين أضوح محوري كلمة قبل الإمام الشافعي ومن لم يذق ذل التعلم ساعة وصبرك أن كان لين الدنيا أيوة قبي ومن لم يذق ذل التعلم ساعة تجرع ذل الجهل طول حياته نيك عن صبر يعني وحبر الله دل قال وقت كيسن ولي يدل يا جاهل مو ابو عبا يا ابو مد افراد مد افراد وحوري الا تي افراد وحوري واذا سئل عن شيء لا يعلم ان يقول لا يعلم يسكح شلون شيء وسن يقول هدي له ودين ولا لا اعلم يسكح شلون بولي
ما قرنا إنه دهوي وما أوتيتم من العلم إلا قليلا إلا قليلا سيد قول حولي ما تصمسعني ألا وإن الخامسة الصبر مد الشنار ألا أبو كعب لي واحد في التنبيه ألا ها. ألا ذو مشي قادو ألا ذنك سوقاتين ألا ذن يوحن قبيو إنجليسك أف عربيك سوقاتين في كيسة ألا وإن الخامسة الصبر وصبر بولي فإن الصبر من الإيمان بمنزلة الرأس من الجسد بولي صبرك إيمانك وكغيا لا مدح ماشي وجيرك كغيا لا كغيا لا فمن لا صبر له لا إيمان له بسيدك ولي سيد علي وهو المعروف بفصاحته ولباقته وجزالة كلماته قول كان نكان صبر لهي الإمام بل محايا المات كيسان كربت دي صبرك وإيه المالت عد كيسات أضوحي أدي أدب أدي أدب أمها سنتها الشيخ أدب أمها سنتها الشيخ وقت الأدب من أوزة يا رب الشيخ عبدولي حاج حسين الشيخ عبد الناصر أدب أمها سنتها بارك الله فيك وكم ذو علماء الصومالية دي قم ودك إسويدن اللي يقان أما الوقض والويدة هذا إسفيريا إسفيريا بارك الله يقان سويد أدب أمها سنتها نعم أحسنت waxaan kala mahad balan u allina daawadaasha qiimaha badan ee TV gan Soomaali Journal ku soo wacay ee ku suurta galay inay soo gaaraan waxaan kala mahad balan u allina farsamaqaana barnaamijka maxamed yare abdi samad inta aan ka kulmi doono barnaamijkan oo kale waa maxamed sheekhaadana ila assalaamu alaykum wa rahmatullahi wa barakatuh